के मुताबिक हूबहू अगर हम सही मानों में देखें तो मोहतरम मुर्शिद दौरान के लिए ये फिट आता है। मैं ये तीन अशार मोहतरम मुर्शिद के नजर करके मैं दावत खिताब के लिए दावत दे रहा हूँ। खजान के रुत में गुलाब लहजा बना के रखना कमाल ये है। खजान के रुत में गुलाब लहजा बना के रखना कमाल ये है। और हवा की जद पे दिया जलाना और जला के रखना कमाल ये है। हवा की जद पे दिया जलाना जला के रखना कमाल ये है। और जरा सी लवजिश पे तोड़ देते हैं सब ताल्लुक जमाने वाले। जरा सी लवजिश पे तोड़ देते हैं सब ताल्लुक जमाने वाले। सो ऐसे वैसों से भी ताल्लुक बना के रखना कमाल ये है। सो ऐसे वैसों से भी ताल्लुक बना के रखना कमाल ये है। और वो जिसको देखे तो दुख का लश्कर भी लड़खड़ाए शिकस्त खाए। वो जिसको देखे तो दुख का लश्कर भी लड़खड़ाए शिकस्त खाए। लबों पे अपने वो मुस्कुराहट, लबों पे अपने वो मुस्कुराहट सजा के रखना कमाल ये है। खजान के रुत में गुलाब लहजा बना के रखना कमाल ये है। अब मैं बसत एहतराम दावत सुखान देने जा रहा हूँ। आज की इस रूहानी महफिल के सदारत मुर्शिद दौरान कायदे इंकलाब तसव्वुफ हजरत मौलाना रुस्तम अली अंजुम साहब को की बसत एहतराम आप स्टेज पर तशरीफ लाएं और अपनी सदारती खुतबे से सामईन के कुलूब अज़हान को मुखातिब करें। खुदावंद कुद्दूस
مالك يا أرض السماء وحده لا شريك وأشهد أن سنا أخبرين سرطة جنبية محمد مصطفى صلى الله عليه وآله وسلم في آل تواجرين شان جرودنا سلام بيسر انتهائي امید افزا رحمت پیغام سے وحد لا شریک خدی حبیب محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ذریعہ کا مطاب کن جس جس اما آیت و طرف لا گوپا دنوں محترم عباس آنن صاحب آنن فانن میوزیکل دنیا لا طلاق دے سے روحانی دنیا نو قدم یک پھکا و خودی ذات پر اساں اور پوری للہ میا خصوصاً سر بھی عوام یا مبارک وادی پیش ہوئی خاکسار دیوکر گونی سیزن پینو رب زلزلال نظر کرم اور یہ تم گامی دعائی برکت لا پوری نور بخشی دنیا ہی پاکستانی حضور تک تبلیغ خیر کی دورہ بیت کی موقع سے طرف کریم یہ شدگش خیر گا یہ روحانی سفر کوئی پوری رضا بیان دیا میں اہم پوائنٹ سے کہیں کہ غالباً جدان یوس ناب ہے متمنع سنگ تو جب دی روحانی میں ہل پوئے وساطت کا وہاں کراچی کا نام کیوں ہو گندے گلگت تک ملت صوفیہ نوربخشی تمام انجمن لا انوائب لا تعمیراتی کمیٹی لا مدرسہ کمیٹی لا اور یہ ملت امن نسریمو گاما لا وہاں شکریہ دابت سون ہو سون بھی ملچے کا لیتانگ سے انتہائی مذہبی عقیدت و احترام کا استقبال بیس اور یا شہر پوسکیور اے جہاں میں سفر بے وقتو لے گے عقیدت و احترام کا لیتانگ الویلازرز دونی نا خصوصاً کراچی جوان کنلا خصوصی شکریہ دعوت انتہائی منظم ترقی کا سمجھے ٹائم ٹیبل شو سے چودہ دن یا عرصو سنگن مصروف ترین زندگی گلے پھر لاہورینو منتقل سمجھے دیو اخلا اجتماعی اور انفرادی ہر سطح کا اہم تقاضا نسبت چک کو ہر ایک یو تمنا اظہار بس بائی شرد نیا لا مئی مسجد سے رضا اتکام فکبے سے میں نماز ہوں نظر کا اجتماعی اور انفرادی نیالہ توبت کرنے میں نے آمیر کس قدر روحانیت انہوں تسکیہ نفس انہوں اور شریعت و طریقت کا نیون راغب سونسا متوجہ سونسا تمنا سونسا سوہ سے زنگ کھلتی ذات کو ہی بھری کا قسمی تقاضی بیامیت اعتقاد ہی بھرے تمنا لیس تو ہی بھرے تمنا لیس یوں یہ ملت عام اسلیموں نے تھا اور
نوجوان کو لیتا الحمدللہ کراچی نو انجمن جیو انجمن جی این وائف مدرسہ کمیٹی دوی علاوہ خواتین اور مرکزی انجمن دی گامی الگ الگ نشستوں دعوت پیس اور مذہبی تمام معاملات کا انتہائی تعمیری گفتگو چلتی ہے دولے نا ماشاءاللہ کراچی ماحول کو پوری جگہ کا مذہبی ہمدردی رجحان چپ بجا رہا ہے جس کی کمی محسوس ہوئے نے تین بار دو سال ان پر ماسکوں یا طرف لا راغب بین اتنی شدے یا سکھو لہذا مجھے سو بمو گاما تھوپسانا رنسا سکول کنی نوے نیسو پبلک سکول ترن استاد نا استانی نتی شونا بمو نتی اور تمام آمدنی انکم بغیر اور دو ہی نوچی سب جاؤں آتا بڑی محفل جاؤں میں کھونا یوگ آسے گزارش بیس ممبا ngati platform ikana invite chi ya itam sahib sarvat minde ngi sumi public school che tai ngi se alhamdulillah karachi no baqaida divigna public school ijara biala baqaida opening hari corona virus thi waba pochamana bala pochamana halat sazgar som degar dine daron چول بولے لو مو پبلک سکول جو چول بھی پلانے سے سو ماشاءاللہ ماشاءاللہ یہ سے لے جگہ لاہور میں خدا کھولا نور سن انتہائی عقیدہ تو احترام کا بیس ٹاپ کا پہنچے استقبال بس قوم زیر دری تب نئی مسجد کو گا جمعہ چکی کا گا عید ماتا میں مجلس کے مقام پہ گندے جمعی کا مسجد نو جمعی خطبوش ناب عالمیون گاما اس کوئی کلا سے اچھو مسجد جگہ موا 40-50 ملا جمعہ بے ملسا مدھوہ ہندو کنے کا سوچے مشکل نہ پہنچی جمعہ یو چھے امیدہ کا جمع سوچ دوئی بادلہ انجمن اراکین کنے سے دیکھا باقاعدہ نشست کیا کھونگیں کی مسجد پر دور سے پلاٹ چکیو جو لیل میں گئی سکا گنجائش میں والے یہاں چکیو گلتا ہوا دوسر وہاں سے امن نہ بس سکتا ہوں وہاں چھو سے خدمتی بھرے اوہم کی یہ دالہ خدا نرو سنستا دوں سن بہترین نتیہ مسجد تھی ملحقہ پلاٹ پر دوسر سن انیت سو وہاں سے کھونگا یو کھولا دا خوشخبری منچ ایک لحاظ خوشخبری دوسرا کھولا یقین دہانی بس اتنا دی پلاٹ کو گتی کھو ان مانگ گتی بھری یک سے پنمان خدا تعالیٰ سے دو اتنا ضرور لینس اتنا لین خوشخبری یو ان اتنا بلتستان اور گوبے سے چوک گا مل سے سونا ان شاء اللہ تعالیٰ جو لچندہ بیسے دو یہ قیمت کو مسئلہ کھلو تو یہ کا کھوم لے گی تھچ اور یہاں تک کی این موقع کا ماتی سور میں جوان چکیسی انہیں کا 50,000 اعلان لیستی مسجد پلاتی پلات پر لینا 50,000 نام ہے یہ ہی کا اعلان ہوا شروع سنس اور صدر اتنا مذہبی جذبہ یہ چھوک دی میونی بیداری چندہ میں مطور میں نکوئی بھی کہ چھنا مکھٹ سن اور یہ دان لگن جائے گاہ ملسلہ مدرسے مسجد چیتان نہ چاہے کراچی میں ہو چاہے لاہور میں ہو چاہے اسلام آباد چاہے علی پور یتی شدر دن بھگاما سے چھوڑے چھوڑے شدر جی کا جیتا میری لحظ خصوص خیر اسلام آباد انہوں کافی عرصہ ان پر مسجد لحظ کو ٹھپ سوچ دیکھا الحمدللہ نقشہ تیار سوچ باقاعدہ سینشن عبادلہ تعمیراتی لس جاریت اور ثناء اللہ صاحب حجو امین صاحب اور محترم
طارق زاکر صاحب، حفیظ زاکر صاحب، اس کے بعد انجینئر حسین صاحب، دیگر اراکین پولیسی تعمیراتی کمیٹی چوچت باقاعدہ، اور ثناء اللہ صاحب انتہائی قریب حق پہ دانش مندی کا 40 اگست ہو گئے دے 40 اگست کو جگ میس ہی نکھوس کا نہیں ہو میل نظر لے دینو 40 اگست ہوں گا یہاں بوس نیس تاں تک سم تاں زبان سوچی این ارسین نا بوس نیس تاں چک تاں جبا سوچی نو سوالا چک تاں جبا کھائی گے یہاں گے گالا چک چامین ہیں گا یک سم تاں جبا اس طرح 35 اگست اب تک کھیر چھے محراب کو چکی کھیر چھے کرسی چکی کھیر چھے ستاغو تھان کو می چکی کھیر چھے اس طرح صرف 5 اگست یو شاید یو سے کھیر پھر دکتو کہ ایدان سولہ تمنا یودنا ثناء اللہ صاحب نا رابطہ بیو سیدان اگست تامی تمنا یودنا اسلام آباد مرکز انو ایدان چھا اگست بوس مندہ رے رے سے تنگننا نزبار تنگننا ایدان سا اسی بیسنا دیو نیر اللہ نا دی کار خیر بھی ایدان حصہ تنگننا ایک پیغام ہے اور نیسے ساتھ ہی چکری روٹی نو دی علم دوش این مونا مین مون نوجوان کل این وائف کون یوئی کا مدان ہو جن سوس باقاعدہ چکری روٹی مسجد کو انو کھوں گے کمرہ من سے چک انجمانی اور این وائف کونی گندے لائبریری چکی باقاعدہ افتتاح سوس دوئی بات لا علی پوری گوپا کھوں گے 6 کنال چھون سے یہ چک سا خانکولا خانکی میتا لے لے دوئی قرضہ بردہ چاہوں سمیت سو اور کھو میں کسی کا 75-80 لاکھ مول سائے گوندے کھو میں تازہ ترین ینگ پلاک چھ کھاچی بیسد اور گوپی تو نا گوندے لین بھوکلے بیانا من بھوکلے 12 کنات ہو یہ ہمارے لئے بڑی خوش خبری ہے اسلام آباد ایرینو علی پورینو 12 کنال سا خان پالا اور کھو میں فخر بیسد گا دوسرے سا کیوں چھے گا چھے کھولا چھم جلیف پوئیل ترین میں ابھی تک ایران کچھ نہیں کیا سکردینو 22 کنال کیوں سے ایدانا دونا مقابلہ بیس نہ پھر گا سی ایدانا خدا نورو سن شہباز زبین میں نو داخل نہیں اور دولا سن کون چندہ زر چھ دو پسن دیکھا واہ کینے نو دین خوش نصیب چکی نام نو جمعہ جماعت عید ماتم گاہوں بے نیو تا لومان سو ہر ایک نمشی تو نتی کا زیادتی ونی پین ہر ایک لا مسجد لا پلاک مینما گورمین آ پاکستانی اور مسجد چو سے مینما پوری دنیا انو صوفیہ نور بخشا بچے تھا لے اسلام لا دعا بیخن بادشاہان اسلام لا دعا بیخن مملکت خدا داد پاکستان دعا بیکن گا مسلمان چمیت بین نور بخشون بچت تھالے چک پا زیادہ پاکستان حقیں پاک افواج حقیں اور باتحان اسلام حقیں دعا بیات پی دی ملت کو صوفیہ نور بخشل دخشن پلات کو دیو انڈر پراسس یود اور دیو گا گورنمنٹ آف پاکستان لا گزارش بیت دی روحانی جلسے حوالی کا مشوق مو انوشی منے واقعی نی صوفیہ نور بخشالا پلاک من مجھ بھی فیصلہ بین گئے سی دیکھ گزارش میں نادان گامی ہو پہ گامی دیو تو اس کے بعد لیکن مذہبی جذبو تھا امال عبادت جو پکھونا دیم آموئی چھو کن نبا ہر کھون پلاٹ چکے چھے چھو باری رقم دا چھے دے پلاٹ پوئی باقاعدہ افتتالا واہ کے نیجوان کنی خاصل دوات میں ماں سو سے دے بچی تھی افتتالا تو دے اہم سامیری دس پوائنٹ چکے دو بتھا لے چک پو خوشی دل اس میں یوتی دلیں نتاں لا دی عمل پو دی عبادت پو دی ریاضت پو دی اعتکاب پو دوم دوم اور دو معمولی دو لحیثیت چکوانگ آدم این مرد ما
مگر دو دربن گاما میں ہیں خوش نصیب کلی جو درجو اون سے اعتقاد ہی نو ہے سن حاصل بین یو سو سے عمل عبادت ریاضت ذریعہ کا ایمانی چھار پوسن کو بین یو مگر دسن سا آیات چیزا دو ایماری فت سن فمت یا دوری دوران مندا چشکلا غیر نورباسی مندا چشکلا وجبہ مینس اور جی باقاعدہ منسا نس کا اسلام آباد مسجد اور علی پوری مسجد پر نس کے نمایاں نیم اعتکاف تی اعتکاف پہ اس قدر کھولو لطف ہوس اسلام آباد چکری روٹی سا چکری روٹی نو سیسیت میں نیت جوان چکے چو کم از کم ڈیڑھ گھنٹہ خوشکت تنظمویں دوس اس قدر اس اعتکاف نے اس کو پگلا کر رکھ دیا دو یہ بات لا یا اعتکاف لو دکھ پھر جکا سی یتی شردے یتی انیات و عربی نا وزول دعا چی نا دو دعا نا دیو دعا گاما نایا نمیت آئندہ نایا سی انشاءاللہ ہو تعالی نتا تا من نایا یا تا نرے بیتی می کیوں من تبلیغ بیل نایا گاما دی کر ریاضت لو لہذا نایا لا یہ دانا شوقو می تو نایا سی انشاءاللہ ہو تعالی کھون لیا ونا شوقو کلبہ بیسر اور ابتدائی طور چھو شوپی من منا دو گوئن کون سا بہت مصروب ہے تھنگیل دو گھٹا ہو جرے میں سے صرف قائدو ہوں گے من سے قائدو ہی نو وضو بے خوش ہو بے کیا کہیں نیت قبرات خمسا گاما دو ہی نو یو بھولا تختیب خصوصا وزی دعا کنی فضائل کو دیو آدم علیہ السلام اکنا خاتم النبین تک تمام انبیاء کنی بیس کندر بھی دو ہی وضاحت بیانا مجلی سے انکھوں میں چھنگا تانچوں گوز تو پورے قوم کے لئے مبارک ہو تیرے کی دین جناب وافقیر رحمت اللہ علیہ سے وعدا لکھوں بھی دی روحانی تعلیمات کو دنی پوری دنیا ہی دھن چکی ضرورت یوت پین کو چکی ضرورت یوت پین وعدا میں سی جگہ جگہ کا تبلیغ بے ضرورت یوت پین سوک دنی تک نتی نسوستیوں سے یوت پین سوک لہذا دن واقعی تصوف اگر سو سے شعبین چلے نیال شعبین سوئی میں تصوفی عبارت کن تھوئی احکامات کن تھوئی خیر سیر و سلوک ہر چیز پہ تھوئی مگر عملا تصوف یال شعبین میں تھوئی تخیلات میں تھوئی قول و قرار میں تھوئی تصوف گانا سے میں تھوئی تصوف یال نیٹ کے میں تھوئی واتس اپ کے میں تھوئی فیس بک کے میں تھوئی تصوف تھوڑا نہ ہو جنی نہ تھوئی ہاں دی ہو جنی نو دنین محترم بات کی تذکرہ بے سکتا جمید حسانی دنین غالباً چوب دنیا چوب گیا تھا نیشوی زیبلا چو سیر گیا نو حضرت فاطمت زہرائی ولادت جب تصوف گانو بھی تصوف چگی تخیلاتی شہکار میں تصوف دیر گلموی نامو نبی ہوتی گلمو زہری بابا لکتوس سرتاج انبیاء محمد مصطفیٰ اشیب لکتوس حیدر کرار فاتح خیبر سلطان الاولیاء میگیوت بوگیس کا لکتوس حسن حسین اور بوجھ لکتوس زینب اولیاء اور دے خاتون بوسی دین انداز کی تربیت میں مولا علی امت محمدی بھری رحمت کلین دین آیت و رحمت لنچ لے دے ہستی سے اصحاب سفلا تربیت من بھی کچھوت دے روحانی کمالات کو نمتی یا دی روحانیت کو چل سمیں چند الفاظ نو ادا ہوئی چیش میں حضرت زہرائی دولت سرائی نا تصوف سوس پین تصوف پوری دنیا ہی کھیک پین تصوف انوارات کن رحمت کن گاما حضرت زہرائی نام بد پین دے خاتون کو یہ نظام دیدیں چی الفاظ نو تعریف پین مولا علی سے
دلے انداز سے میں اصحاب صوفہ دا تربیت میں لے گندے حضرت بلال حبشی لا بان زیر بولے اعتراض بیا چگنارے بلال حبشی دیرین گتاں چھ بین چھ لے چکلا کاروبار مسونا سان چھوس کو بدنام بے نوکری مدھوب نہ سان چھوس کو بدنام بے چکلا ووٹ مدھوب نہ سان چھوس کو اوک تھیوں زوک پین آئی بلال حبشی لا بازے بھی دے عظیم منصب پوزگاف چھوش بھی کر خوش ممیت مصطفی کا سن خوش ممیت بابو یہ سن خوش ممیت مسجد نبوی کنی تو تنی بھی کی بڑی چھنگا تھا پروردگار ما یری عاشق ان پا ما یری مصطفی عاشق ان پا بازے بھی دے عظیم منصب تو نیچی گناہ چیزوں دنگا لبن بیسو لے نظام کائنات نظام شمسی حضرت بلالی چھنگو چھی نظام شمسی جام کر گل بھی حکمت میں جرعت میں دو گانا سنس دو مولا علی سی من بھی تربیت اثر ان حضرت سلمان فارسی صحما رسول لکھو مطا ضرورت سنس صحابے چگوان سلمان فارسی شل لبھان سے کامنگ اس میں تھپ پین دان سے تھپی کا کھال دیس نوت بو سو تین پھر کام بولا میں بارے نیو کوش ہو خون بیسے شور شور ہے میں عرض بیت یا رسول سلمان فارسی شی سمیں گا لے دو چیزوں پھر کام آنگ اس کا تھپی نو یو لے میں بارے نان تھپی کے یہ چیز بو سو تین دے وقتو روحانی پیغام چکتاں مصطفیٰ سے کھلی غلام بولا روحانی پیغام چک ملے دیو گایت بین تصوف یت بین آسف بن برخیہ سے حضرت سلیمان لدی پیغام کو مین کی اس کے علاوہ اسلامی نو متعدد واقعات بنیت مصطفیٰ سے غلام پل پیغام منت شخمو ہیت کا حضرت ہوں چوک حضرت ہوں مچک نرے کسل بیوس سلمان یاری دے روحانی حکمت کو دینی بھری استعمال بین یری اس نت کو زچس بخصو چپر استعمال بین لے صحابو لے کوئی کامو لے میں بار بات ہو جات مگر حضرت سلمان فارسی کامو تر ہوتا جائے دوین محترم کن تصوف دوین حجرین تھوی اعتقابین تھوی دے زحمت درین ادان سید العارفین لے چھش پی گامی دعوائی دے ہستی سی تصوف گانا چل جائے عالم برزخ چلے مسوں نیٹ کا چلے مسوں کتابوں کے اندر نہیں ہے بلکہ تصوف کیا حجریوں سے چلی چل بھی دے حجرین اون سے نہ تصوف چل بھی دے سالک بھئی شان کو دی ترقی کا بیان بت ابدان ہوں کی دنیا و قلوب ہوں کی لاکھا انہا یا اعتقاب ہی اون سے نہ دنیا چل سدا مال نہ دولت چل سدا غلطی کا ساتھ چل سمت دی حجری یک سے نا آخرت تن بچے خدای ذات کو چل چھت خدای رضامندی چل چھت روحانی اعلی مقام کن چل چھت تزکیہ نفس چل چھت تزکیہ قلب چل چھت متی دشمن صرف اور صرف شیطان ہیں نفس ہمارے ہیں دی اس کے علاوہ نی علم اور نی نالی کے مطابق غلا سو سن غلا دشمن مقسم ہیں کوئی میری سو نی خلاف پیٹ پیچھے دشمنی بیت نہ گھنتا نہ بیوس مگر نہ سے سونے کے سے دشمنی مبین نہ امنی پیغام کرو بھین صلح صفائی پیغام کرو بھین امن و آشتی پیغام کرو بھین یا پیغام بھوگا تھن چک دکھ بھین یا گوار سے شاہر تک تھن چک بھین دنی سے میرے میشن دے ندان حجرے ہوں بھین اون سے نہ ngati gunah kun ngati na farmani amal le ba din ko ta hi son sad na khuda na khuda ki nazar ne jat sad na yun gama zam se tu se pure dene dosh ya dosh ki ta ka we ka chine chis tak chhu kruwe to fe kruwe matam inna allah la raufum bil ibad bi da khashan ba chi dar darbar ne کھلی نہ بوئینو
اعتکاف ہی بھری حاضری تا جو بھی گندا تین دن بھری دے وقت اس تا پچی کرو می ماتا گتی گناہ کھن کرو نا فرمانن کرو شیطان نا نفس کا مخور با بیس پی دے غلطیون کا مخور ہوتا نا دے کا اقرار بین انی تبتو الاللہ وانتہائیتو اما علمتو وما لم آلم و تبتو توبتا نسو پروردگار نالا مشیس با ngale shesen ga kushmi ga shuguna chi beset nare ma chi ton ga ma shetan la pha se tas ta dire na nga ruju ila la som ga yer taram dos di manzar ko gaye dene baaj ka sal pe us sab kuch record ho nyot pe ha sab kuch yauma izin to hadisu akhbara قیامت جغ لوکسین نقشو پیش بین کسل بود لی قیامت جغ لا سسی کھوری کر گل گو گاما خیراتا ہوں خلق اولین نکھو با آخرین تک سامونے یا ننگی یا مجلس کو سن تو ملدے جاؤ اور گاو منسل کچھ بس گناہ سی بین دو سن تو ملدے ہر چیز پوستن ملدے جاؤ دے جاؤ لا بچھا لمسا میں پنگاری سکو دیجا کوئی تو بیار گوز دیدیں تو اہل صفا اور اہل تصوف صوفیہ دولہ زبین خوانگ کھوری تمام نافرمانین نظاماتی بسکو کیوں جو دیکھا پیش بے پروردگار مالا تا دولہ بخشید بیکن جو دنیا ہی گا بادشاہ چی سامت حکمران سامت سو سامت دولہ بخشید بیکن پو یری ذات پو نیام بخشید بیسن کھو اتوب الى الله من الفسق والفجور والمعاصي كل اهل وجوبها قربتا الى الله در رجوع الى الله دي وخان کو نے بھری رب ذل جلال سے خوش خبری من بل لا تغنتو من ها ابدانهم في الدنيا وقلوبهم في الاخره دوین صوفی چگی کردار کو صوفی چگی شے و دوی دوی بالا بل اشباہ فرشیون و بل ارواح عرشیون یعنی یہ مقام با عرشی ان پا یعنی روح پو نا یہ روح پو عرشی کر تھن می دے طاقت کو اعتقافی نازو یتن اعتقافی نظام چکی یتن اعتقافی طریقہ چکی یتن یا سکا دکن یعنی روح پو عرشی کر تھن می شاہ سید محمد نور بخش کا چلن بل اشباہی فرشیون و بل ارواحی حرشیون دے عرشی کا کھور پی دے روح کن دنین زن آلود چھو جن نم کنین یہ تو سے یتنا لے دولتا برزخ این گور با بھوک پی یعنی که گور با بھوک نا کھولا عرشی تک رسائی میں نا عالم لاہون نا جمرون نا ملکی پتا میں نا عالم ناشود این چی بسے ریاضت بیندے بھوک جن میں میں تھان کتا کھول بین دنیا اور میں تھان کھول بین ملچو دے ملچو بہت زیادہ ٹائم لینس ہماری اصل موضوع انتہائی اختصار دیکھا چنے خاص سکی کا دے بادشاہ کو یا نہیں خالق ہو کھوری حبیب لا انتہائی نرم و نازک لہجے نو کسل دو کن نہیں رسول یہاں کسل دو یا عبادی الذین اسرفوا علی انفسہم یہ دے بندوں لایا گناہگار کن زفمت سیاکار کن زفمت نافرمان کن زفمت دیکھ کس قدر خرچن باچھا چی زان تے چھو چھو گناہ کن بیست نا دے گناہ کن گاما بیست بھی باوجود کسل بھی وقت لینگی حبیب یا مسی پیغام در نی پیغام بہت ہن چکنی بندوں تک یا عبادی لینگی بندوں لینگی بندوں در ہے چنے خشی کسل بھی اور تو بھی زلطس توبو الاللہ جمعاً یا ایوہ المومنون لے گناہکار کن لے سیاہکار کن لے بدکار کن کتان توبہ بھی زر قسل مبیوس خطاب انداز کو چاہے گناہکارین چاہے نیکوکارین ہر ایک لقسل بیوس لے مومن کن کتان گامتاں سے توبہ بھی دل سخمہ آیت پی کر لفیق زرخان کو سوین ملت سوٹیاں نور بخشیں انتنے اعتقاف اجتماعی توبہ ہوئیں یوت نارے یا قرآن مجید آیت پی کر لفیق زرخان کو سوین چنے خوبصورت خس نٹو دیکھ کسل دوس
قل يا عبادي الذين اسرفوا. Madem israf ben yetiyor, buna ben yetiyor, nafarmani ben yetiyor. De nafarmani yakan kulla dis hard masong. Kitam, na umid masong. La takna tu mi rahmatillah. Ni rahmat zaren cishiyot bin ya rahmat koy gita na umid masong. Ne rahmat ko madala, vutongo vutongo masas. Rahmat ye kadro kıymat ko khuda izat ko khana yut. Yok bacık nare Mustafa la Meraj ves. Ga anbiya çıkla masum fi Khatamun Nabiyin Muhammed Mustafa sallallahu aleyhi ve aleyhi ve sellem. Subhanallah ce asra bi abdihi. Dika sen abad kiyon se de. Kuri Habib la kiyon fi abad po Natan gama la kiyon se. Kis kadar Rahim ve Karim bahçay. Meraj ka kers Meraj ka thun mana Rabb-i Zulcelalisi Habib-i Kibriyala yani ni şefaat bi ayıp azim hastila istiqbal koga alfaz edes duyga gördes Assalamu aleykum ve rahmetullahi ve barakatuh Rabb-i Zulcelalisi kuri Habib Mustafa la istiqbal po rahmetna berkat di alfaz koga istiqbal yo fari de hasti se is kadar khatamun nabiyin se rabbe zul jalal de salam ko pasand bes ki kuri phak po wajib in sunnat in nafil har phak in salam ko inu assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh ya pachin nare de salam ko de istiqbali alfaz ko thon machin na mustafa chum chichik sakta tarish ayet nasi ve aleykümüs selam derupa Rabbi Zülcelal Allahümme anta selam ve minke selam selameti malik kesalbius ve aleykümüs selam ve aleykümüs selam mazes esselamu aleyna ve ala ibadillahi salihim ngayika selameti or salihim kulika selameti de vaktu Rabbe Zülcelal'a di selam ko is kadar pasanu Mustafa'la Rabbe Zülcelal'i istiqbaliye alfazu pasanu sana. Şanla selam teke yu yas o Rabbe Zülcelal'a pasanu sana Mustafa'la skalet Mustafa khenla selam teke yeri selam ko. Assalamu aleyhi. Assalamu aleyhine ve ala ibadillahi salihine. Di mukam. Ta rahmat. Dilin adam gama masjidin dahil vetna davet-i sohbin çıktos. Masjidin dahil ve dua poçin. Allahümme ftahli abuaba rahmet. Parvardigar yani rahmet izgu gamin aylefes. Suud ki fiyak benne rahmet izgu kule beskin. Zikru askar benne rahmet izgu beskin. Tesbih-i tahlil derinne rahmet izgu beskin. Tilavat be şeref hasil verna rahmet es gol besin. Hususan suç gizi 24 ganta niyet tase Beytullah'ı no Khuda'yı mehman soze dahil vetna re khola Khuda'yı es gol gama besin. To diz go dinin suç dahil soze na re. Mang Gopal te gunah po besin te gunah po besin dinin mayus masum. Rabbe Zülcelal'i devam et. La taknatu mi rahmetillah. Mi rahmet bu işitin nâvim masum. Ta Khatam-ı Nabi'in işitya sahabiye çıkıyor sana arız bes. Ya Resul ne çoğu günah çıbeset ne de bahsiz ki gümüyor. Zona kasar bin tane bahsiz ki. Ya Resul ne kohi uyum ne de günah beset. Tane bahsiz ki. Biyami zimzimi hesap o günah desin. Kanla bahşiş ki. Samandari cagı hesap o günah desin. Zer bana sen kasar bin kanla bahşiş ki. Hınamiz karmi hesap o nasıl günah desin. Zer bana sen kasar bin kanla günah kanla bahşiş ki. De vaktu vahda gula şediki kasar duvar. Ve rahmeti. Vasiyat kulla şey. Niye rahmet bu kaynatı her çiz bu bu vasiyat. Natan tan nazar edin. خدای رحمت بو چوک با وسیعت دیش ده حساب و گناه یود نسم
دے گناہ دے کن کن لار واحد اولا شریک رحمت زائین و جگہ تھوپ پی کنا تو گناہ گاما لار بخشش ہوئے والا تھی گناہ گاما بخشش ہوئے انتہائی اہم مرکز کو زمین اعتقاب یوی تربیت مولا علی سے اچھا بے سفال من بھین دوی بالا امام حسن حسین علیہ السلامی ایمائی تو آہرین کنتی زمانی اصحاب اللہ دی تربیت ممین نو بھین یہاں تک امام علی رضا علیہ السلام سے معروف کرخی منتقل کر بھین دین سید ساقیوں بھین دین جنید باداتیوں بھین اس طرح دی سلسلو جولین او سے دیرے الحمدللہ مطان کر کھول بھی تو دی اعتقاب خانو چین حقیقت نو انبیاء کنی محفلین اولیاء کنی محفلین خدای رحمت کن گامیز گو بے محفلین خدای رحمت کن گامی بارش وے محفل پل اعتقاب وانا ٹائم بہت زیادہ ہوں ست دعا کر پروردگار اللہ میرے ذات نصفات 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 نصف